زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت و شما گوشدارگا ات مراگش گوہریں دانکا۔ اے مراگش ءِ توار پیشکار و نبشتہ کار انت کہدہ گپور۔ یک شپے ما واب اتاں، واب ءِ توکا ما اوزاناں در اتکاں پہ سیلے ءَ گوں وتی چیزے سنگت ءَ۔ ما در اتکیں ہمدا روان بیتیں دیما، ما دی کہ یک ڈولداریں ملکے سرسبز و شادابیں۔ اے پیمیں سرسبز و شادابی ما بہ وتی زند ءَ نئیتگ ءَ۔ نی ما انچو کہ دیما روان بیتیں، ما چاریں جہلگ و برزگیں و مئے دل ہمینچو گل ءَ بال بی کہ ما ایشی ءَ بریں بگندیں۔ ما انچو روان کو گوں سنگتاں روان بیتیں۔ ما شتیں دیمترا چاریں کہ یک میتگے ڈول ظاہریں شہرے، ہمے شہر ہوں ڈولداریں، چوشیں شہر ما نئیتگ ءَ بہ، سک ڈولدار ات۔ گڑا ما روان بیتیں دیما، چاریں ہمدا یک برزیں ماڑی یے ظاہریں، برزیں ماڑی ءَ چہ یک روشنے تالان بئیگیں، آئی برانز دیم پہ مارا پیداگاں۔ زاناں آئی برانزاں بھی انچو مئے جاگہ روک و روک بیت۔ شپا بلے گندگ روچ ءَ انچو چیا ڈولدار ءَ۔ گڑا مئے حب گیشتر بیان بی، ما وتی گام گشادتر کتاں۔ نی چم ہوں گلا بالاں، دل ہوں گلا بالیں کہ اے چشیں چیز ما نئیتہ کہ ما رئیں ہمودا سر بئیں، جاگہ ءَ بگندیں۔ نی ما روان تیں، دیمتر ما شتیں۔ چو نزدیک بیان بیتیں، چاریں یک بوئے تالان بیت۔ مسک و زباد و امبر بو ءَ۔ نی مئے پونز ہوں بزگ چوشیں بو بہ ما نہ چی نہ کتگ تہ نہ چشتہ بو چوشیں۔ گڑا ہمے چیا چی بوا چہ ما چو پورا مدہوش بیان بیتیں۔ ما دل ءِ حب انگہ گیش بیتاں۔ ما ہمے گوشگ زیتا چہ زیت ما برسیں اے جاگہ ءَ۔ انچو ما روگ ءَ اتیں، ما چو چک ترت آ نیمگ ءَ۔ لہتے مئے سنگتاں آہوں ہمگو روگ ءَ آں، آہوں ہوش ءَ مئیگ ءَ نہ، ما آیان ہوش ءَ نہ، ما آیاں چیزے نہ گوشگ ءَ، آ مارا نہ گوشگ ءَ۔ ما یک دگرے ویل کتا، ہر یکے سر وت روان ایں، بلے ہمودا۔ بلے نی ما سر نہ بیگیں، ما چیا راہ نہ زانیں، راہ کجا ایں، کجا چہ ہمے شہر ءَ پترگی ایں۔ نی ما وتی منزل ءَ گندگیں، منزل ظاہر ایں، بلے ما اودا سر نہ بیگیں۔ بلے من چاراں دگہ مخلوقیں، روگیں، آئیگیں، شر روگایاں، آ راہ بلداں، نی ما ہچ نہ زانگیں۔ گڑا ما وتی زور جت، ہرچی کت، ہچ نہ بیت۔ گڑا من دل ءَ گو کہ مرچی نہ بی، گڑا باندا انشاءاللہ چیزے بی و ما نندیں، بلکہ آ سنگتاں بھی وتی گندیں، آیاں گوں گپ تران کنیں۔ بیا ما شما ہور بیں، ہمے راہ ءَ درگیجیں، بلکہ منی نہ زاناں، منی سر پر نہ بیت، توئی زانے، تئی سر پر بی۔ ہمے ڈولا ما پدا واتر بیتیں۔ ما اتکیں دیما وتی جاہ نیما۔ ما ہمے نزدیک ءَ رستیں، مئے ارادہ باندئیگا۔ گڑا چاراں کہ بانگ توار بیت، بانگ کہ بی ما پشت سر اتاں۔ ما نشتاں، حیران بیتاں، اے چی بیت؟ پدا من گو، اے وابے۔ واب ءِ توکا ہوں ما یکجاہ نہ اتیں، ہور نہ اتیں۔ واب ءَ بایدیں ما ہور ببیتیں، بلے چو کہ واب وابے، روچا بی یا شپا بی، گندی ءَ بلے آئی ءَ واب گوشنتیں۔ بلے بیا من شمارا اے واب ءِ یک قصہ ءَ گوشاں۔ نہ قصہ ءَ گوشاں، یک شہرے ہستا، اودا یک مردکے ہستا، اے بیپار ہمشا کہ مردماں وام دار بکن، وام بدے، آ شوکاری ءَ، آ زرداری ءَ۔ گڑا آئی ءَ ہمے میتگ ءِ مردماں وام زرتگ آئی کرا، آئی مثلاً گوشتگ اگہ ما وام ءَ وہد نہ دیں، اے لوگ ءَ تو مئے گا بر۔ آ چیا ڈگار ءَ آئی کرا مئے رہن کتاں، لکھت انت۔ تو وہد سر ما نہ دیں گڑا تو اشاں بر مئی دیما۔ گڑا ہمے ڈول ہمدا انچیں منی ڈولیں بزگے بھی ہستا۔ گڑا آئی ءَ وت سر ءَ وت ترسے آئی دل ءَ کپت۔ آ یک شپے وپتگ ءَ تو واب ءَ۔ گڑا آئی ءَ واب ءِ توکا ہمے دیت کہ ہمے شوکار یا زردار ءِ کرا ما ہوں وام زیرگایاں۔ ما 100 اشرپی ہمائی کرا زو، ہمشی ہمے بزگا۔ چہ 100 اشرپی زو تو دل توکا ترسے پیدا بیت۔ واب چہ جاہ سر چرتی ہے، ما واب دیت۔ گڑا اے جنین ءَ گوشت، ترا چے بی مردکا؟ گوشی بیا کہ ما ہوں مرچی وابے دیتا، ما ہوں ہمے زردار کرا زر زرتا، ما ہوں اشی وامدار بیتاں 100 اشرپیا۔ گوشی پرواہ نے، پرواہ نے، تو واپس، وابے بیتا۔ نی جنین کہ صحبا شو، ہمودا چاتے ہستا، درو جنین آدم کائیں صحبا رے کہ آپ پر کنگا۔ آپ زیراں، روانی اے جنین آدم ءَ، آ دگہ جنین ءَ گوں وتی گپ جتاں، بیا کہ منی مرد ءَ دوشی وابے دیتا۔ آئی ءَ بھی ہمے شوکار کرا، ہمے زردار کرا، 100 اشرپی وام زرتا۔ گوشی، یہ تی مرد ءَ بھی وام زو آخر؟ گوشی، بلے ہمشی زرتی واب توکا۔ ہمدا چہ دو مردکا گوزگا اتاں، آ اشکو۔ آ اشکو، آ شتاں ہما زردار حال داتے، بیا کہ پلانی ءَ بھی تئی کرا وام زرتا۔ آئی گو، یہ گڑا ما و صحیح نہیں، گڑا شر شما حال داتا۔ بزاں دل مراد من کرا وام زرتا۔ ما و صحیح نہ بیتگاں۔ گڑا ہمشیں اے دگہ روچا اے مردکا شو دل مرادی در گیت۔ سلام دعائی کو نشت، گوشی واجہ تو منی وامدار ئے۔ گوشی من تی کجا وامداراں؟ گوشی تو من کرا 100 اشرپی زرتا۔ گوشی من و نہ زرتا۔ گوشی یاد کن، تو زرتا، دوشی واب تو نہیں تو واب توکا زرتا۔ گوشی گڑا وابے بیتا، بلے وابے بیتا تو من کرا زرتا۔ ترا پراں۔ تو منی 100 اشرپیاں کدی دئے و منی گاں بدئے، من وتیگاں لوٹاں۔ اگاں تو نہ دئے، من رواں ملک ءِ قاضی کرا، حاکم کرا ادا۔ گوشی، شریں، اے مرد ءَ چارے، اے من ءَ یل نہ داں۔ اے گڑا شو من قاضی درگیت کہ دل مراد ءَ گپ تران کو، بیا من چوشیں وابے دیتا۔ اے مردکا من ءَ یل نہ دئیگیں۔ گوشی، ترا براں قاضی کرا۔ گڑا اے گو، شریں، من ءَ 2 روچ بدئے، تو رند ءَ بیا۔ ایشی ءَ قصہ وتی گوشتاں، چو چو واب من دیتگا۔ اور 2 روچ ءَ رند اے شو چہ آبی شو، قاضی دیوان بیت، مردم نشتاں، بادشاہ ات، درو گوشدارگا اتاں۔ شما وتی قصہ ءَ بگوشے۔ شی اے واجہ من کرا 100 اشرپی وام زرتا۔ من نی وتی واماں لوٹگا نہ دئیگے نش۔ ایشی ءَ گوشت، تو زرتا؟ گوشی، واجہ ما نہ زرتا، بلے من واب توکا، وابے دیتا بیتا، واب توکا زرتا۔ گوشی، ہاں، ہمچا گوشتی، ہمچا زرتا، بلے واب توکا بلے زرتگی۔ گوشی، شریں۔ گڑا تو وتیگاں لوٹے، ما 100 جاگہ ترا 200 دیں، تو زیرش۔ گوشی، اگہ تو چی نہ زرتا، گڑا ترا ہم مارا بدے۔ اے کہ ہما زانتکاریں قاضی ءَ، ایشی ءَ ایر کتگ ءَ یک کانچے، ایشی ءَ برزا ہمے اشرپی انچو اڈ کتگ اتاں، بستگ اتاں، اے کانچ جالا ایر کتگ اتی۔ نی قاضی ءَ گوانک کو، گوشی، بیا تئی اشرپی ادا ایراں بزیر، 100 جاگہ 200 بزیر۔ آ آتک ادا چارتنت، گوشی، ہو گل بیت۔ گوشی، زیر، اے کہ دست چارت، دستا جنگا، دستا نہ چی آ برزا ادا یعنی ہما عکس ظاہر ہیں۔ ساہگ ظاہر ہیں، ہرچے کنی، گوشی، اے وا کانچے، گوشی، گڑا واب توکا چیز زرتگ ہمے ڈول بانا، ترا ہمے پیم رساں۔ نی ما ہوں ہما واب دیتا، بلے ما گندگیں، انشاءاللہ مئے واب یک روچے وتی واباں ما پورا کنیں، ما یک بیں، نندیں، واب راہ ہمچے درگیجیں، ہمے جاہ راہ درگیجیں، ما سر بیں انشاءاللہ۔ آ منزل مئے نزیک ءَ نی۔